اسان ته تنهنجي پيار لئه، هو آياسي ديدار لئه، هو تنهنجي ڏسي بي رخي، وياسي مايوس ٿي، تو ۾ اميدون اهي ڪانه هون، اسان کي ڏسي ٿي هاڻي ڪرين پڙدو، اهڙا ڏک ڏيندينء ڪڏهن سوچيو به نه هو. ڇو سهڻا سائين، جهڙي مهل اچان ٿو منهن پري ٿي ڪرين. آخر پاڻ ۾ مٽ آهيون، مون سان به کلي ڳالهائيندي ڪر. خبر آهي ڪيترو تون مائٽ آهين. جهڙي مهل ڏس لوفر ڪنهن جاء جو گهميو هتي بيٺو آهين. آهستي ڳالهاء، اها زبان ڇڪي نه ڪڍائين. توکي خبر ناهي ته مان ڪيترو خطرناڪ آهيان. جيئرو ڳڙڪائي وڌومانء خبر به نه پوندئي. سڏ ڪر ماء کي. جيئري ڳڙڪائي ويندي آهين به آدم خور. نه ٻڌئي هل. لڳي ٿو ته هن ڇوريء کي به ٽڪ ٽڪيء تي چاهڻو پوندو. ائين نه مڙندي. ڪيان ٿو هن جو. ڀورا تون اچي وئين. اچ اچ کٽ تي ويهه. سهڻا سائين. هڪ جهرڪي اڏامڻ لڳي آهي. ان جا پر ڪٽڻا آهن پر. تڏهن ته چوندي آهيان ته تون ڪو مراد جو بلو ڪر. هن ڇوريء جا ته پر مان پاڻ ڪٽندم. هل تون ويهه ته سهي، کٽ تي ويهه. پريشان ٿي ويو آهين. هاڻي اهو ٻڌاء ته ڇا کائيندين؟ سهڻا سائين، جيڪڏهن تنهنجي هٿن جو مون کي زهر به ملي نه. مان ته اهو به کلندي کلندي پي ويندس. زهر کائن تنهنجا دشمن. مان ته تنهنجي لاء ماني رکي آهي. کڻي ٿي اچان، ٻئي گڏجي ٿا کائون. پوء ته واهه واهه، جلدي ڪر. الائي تنهنجي اچڻ سان مون کي ڇا ٿي ويندو آ. دماغ ئي ڪم نه ڪندو آ. عاشق مجبور آ، ڀلي پوء ڪيڏو به ڪنڌار هجي. مون کي به ته کارائي نه، مان به تنهنجي ڪري بکي ويٺي آهيان. واه واه سهڻا سائين ڇا ته تنهنجي هٿن جو سواد آ. سچ پڇين ته دل ٿي چئي ته تنهنجون آڱريون به چٽيان مان. بس بس هاڻي اهو ٻڌاء ڪجهه پيسا آندا اٿئي؟ مون کي شهر وڃڻو آهي. پيسا؟ سامان وٺڻو آهي. ڀلا دلبر پيسا ڪونه ٿو ڏئي ڇا؟ هو ته ڏئي ٿو. ڇو تنهنجا پيسا منهنجا ناهن ڇا؟ سهڻا سائين مون کي اهو ته ٻڌاء اهي ٻاهريون ماڻهو گهر ۾ ويهي ماني کائيندو؟ مان تنهنجو، پيسا تنهنجا. ڀلا اهو ته ٻڌاء ته منهنجي پريشاني جو ڪو حل ڳوليو اٿئي؟ پريشاني؟ ڪهڙي پريشاني؟ هڪ ئي ته آهي منهنجي پريشاني، اها ڇوري حميري، ڪير هن کي وٺي به ته نٿو نه نڀاڳيء کي. سهڻا سائين تون به ان جا پورا 5 لک ٻڌيون بيٺي آهين. ٿورو ڪم کي گهٽ ڪر ته مان به ڪم کي ٺاهيان نه. نه نه، هڪ رپيو به گهٽ نه وٺندس. هن چوريء جا پورا 5 لک وٺندس، پوء ئي ته مان پنهنجو نئون گهر ٺاهرائيندس. سهڻا سائين هڪڙي ڳالهه چوانء؟ ٻڌاء. ناراض ته نه ٿيندينء نه؟ نه نه. جيڪڏهن هن حميرا کي مان وٺان ته؟ ڀورا، اڄ اها ڳالهه ڪئي اٿئي، آئنده اها ڳالهه نه ڪجانء. هن نڀاڳي ڇوري کي اٿاريان، پوء مان توسان پاڻ نڪاح ڪندس. او منهنجا سهڻا سائين، مان ان جي ڪري چيم ته منهنجو سهڻو پريشان آ، ان جي ڪري مان چيم. تون ڇڏ منهنجي پريشاني کي. چپ ڪري ماني کاء ۽ ٻڌ آئنده ائين نالا نه وٺجانء عميري جا. وٺ کاء ماني. بس سهڻا سائين تنهنجي مرضي. مان ته چوانء ٿو اهو ڪم ائين ڪر چري محلن ۾ رهندينء محلن ۾. پاڻ نٿو کارائين مون کي. مان پاڻ ئي کاڌي ماني. هئي هئي هن عمر ۾ به ايڏا نخرا. ڪاڏي وڃجي؟ مڙئي ڪم کي ٺپيون ٿا اسان به. جيستاڻي هليو. اڙي کڻ به سهي. ها هلو. ڏي حال احوال. ڇا ٿيو ڪم جو؟ ڏس بابا مان توکي ڪيترا چڪر چوان ٿو جيترو ٿي سگهئي اهو ڪم ڪر. مان هيڏو ڪم ٺپيندو ٿو وڃان. رخسانه منهنجي مٺيء ۾ آ. بس تون مراد جو بلو ڪر. اوء حميرا منهنجي مٺيء ۾ هوندي. ها بس دير نه ڪر. ٺيڪ آ اوڪي. ڀورا، ڪنهن سان پيو ڳالهائين؟ اهو سهڻا سائين دوست هيو. تنهنجي ئي ڪم سان لڳو پيو آهيان، تنهنجي ئي ڪم سان. ڇا چيائين؟ بس چيائين ته ڪم ٿيڻ وارو آهي. دير نه ٿيندي. هاڻي ڳجهارتون نه ڏي، کڻي ٻڌائي به ته ڇا پيو چئي؟ ڪنور تي ڪر. سچي ڪم ته ٿي ويندو نه؟ ٿي ويندو. سچي سچي ٿو چوين نه؟ ٺيڪ آهي مان هلان. امان هي سڀ ڇا هيو؟ ڇا هيو؟ ڇا هيو؟ مان تنهنجيون ۽ ڀوري جون سڀ ڳالهيون ٻڌم. تون مون کي پئسن ۾ کپائڻ ٿي چاهين؟ ڇو؟ سڱ پئسن تي نه ڏبا آهن ڇا؟ جيڪڏهن مان ڏنم ته ڪهڙو ڏوهه ٿي پيو؟ پر امان عزتن وارا ته ائين ناهن ڪندا. پنهنجي نياڻين کي رڍن ٻڪرين جيان ناهن کپائيندا. بڪواس پنهنجي بند ڪر. ان جو مطلب ته تون ٻي صورت ۾ مون کي بيغيرت چوڻ چاهين ٿي؟ اچي ادا دلبر اڄ ته مان سڀ ڳالهيون هن جي سامهون ٿي رکيان. اڄ ڪا رک رکان نه ٿيندي. ها ها ٻڌائجانء دلبر کي. دلبر منهنجو پٽ آ منهنجو سمجهئي؟ ان ڳالهه جو فيصلو به ٿي ويندو. رڳو ادا دلبر کي اڄ اچڻ ڏي. ڇوڪري پنهنجا وڏا پر پرزا ڪڍڻ شروع ڪيا آهن. هن جو ته بندوبست تمام ڪرڻ ضروري ٿي پيو آهي. مراد جو به ڪم ڪرڻو پوندو. اچ سوٽ مراد اچ. ادا ڪاوڙ ڇڏ يار. سوٽ ناهي ڀاء ائين ڪاوڙ ۾. پنهنجي ڀاء کان ڪاوڙ ۾. سوٽ چاچي حد ڪري ڇڏي آهي. مون کي ذليل ۽ خوار ڪرڻ ۾. سوٽ، سوٽ، توکي ته امان جي طبيعت جي خبر آهي. امان زبان ئي تيز آهي. سوٽ، مان ڏٺس. ٻيلي امان کي معاف ڪر، امان جي ڳالهه دل ۾ نه ڪندو ڪر. هر شيء جي حد هوندي آهي سوٽ، پر چاچيء حياء جا سڀ ليڪا لتاڙي ڇڏيا. حميرا، حميرا سوٽ ته ننڍپڻ ۾ هن جي ماء به مري وئي. ته پيء به. چاچي، چاچي هن جي ماء آهي نه؟ پر چاچي ڪڏهن عميرا کي پنهنجي ڌيء ناهي سمجهيو. ۽ مان، اسان ٻنهي سوٽن جي الله سائين قسمت اهڙي لکي، ٻئي سوٽ ٻئي يتيم. مان به، مان به چاچي کان ماء جي آس وٺڻ لاء ايندو هوس. پر چاچي ڪڏهن مون کي پنهنجي ماء نه بڻي. اڙي اڙي ڀاء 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 ٻارن وانگر روئيندين. پٽ پٽ وڏو ٿي يار ٻارن وانگر روئيندين. هي ڏس هي ڏس مان امان جي طرفان ٻاهو ٿو ٻڌائين. هيڏي ٻيلي امان جي دل ۾ نه ڪندو ڪر. هي مان ٽوپي لاهي پيرن تي ٿو رکان. ادا ڪاوڙ نه ڪر امان جي دل ۾ نه ڪر. امان جي دل ۾ نه ڪر. يار هي ڇا ٿو ڪرين تون ها؟ هي هي عزت مٿي تي ٺهندي آهي ڀاء نڪي پيرن ۾. يار چاچي صرف تنهنجي ماء ناهي منهنجي به ماء آهي مان ته ڏک رڳو مون کي ٿيو مان تو سان ڳالهه ڪئي تون ته وري حد ڪري ڇڏي يار. ڀاء وري ڪاوڙجي وئين نه ڏس ائين نه ڪر نه. نه ڪر نه ڀاء جي تون ڪاوڙجي ويندين منهنجو توکان سوا ڪير آ منهنجا ڀاء ها ڪير آ منهنجو توکان سوا ٿورو ڏک ٿيو مان کي به بس. ائين ڪندا نه ادا هاڻي تون. ادا توهان اچي ويو. ها ڀيڻ اسان ته آهيون پر تون ڇو ائين مرجهايل آهين؟ ڇا ٿيو آهي توکي؟ تنهنجو منهن ڇو لٿل آهي؟ پڪ سان چاچيء وري هن کي ڪجهه چيو هوندو. ها ڀيڻ، ها ڀيڻ، امان توکي وري ڪجهه چيو آهي؟ هيء روئي ڇو ٿي پئي؟ ها؟ ڇا ٿيو آهي ڀيڻ؟ ٻڌاء ڪجهه ڀلا. تون ٻڌائيندين نه ته ڪيئن خبر. ڀيڻ، ڀيڻ، ڇا ٿيو آهي؟ ٻڌاء ڇو ٿي روئين ها؟ ٻڌاء ڇا ٿيو آهي؟ روئڻ جي ڪهڙي ڳالهه آهي انهيء ۾؟ ٻڌاء. مون کي ته مون کي ته ٻڌائيندي به. حميرا حميرا منهنجي وانء ۾ منهنجي هانء ۾ وڍ ٿا پون آخر ڳالهه ڇا آهي ٻڌائين ڇو نٿي پئي. ڀيڻ وڌي تون نه ٻڌائيندينء ته اسان کي خبر ڪيئن پوندي مون کي ڇو ٿي پريشان ڪرين. ادا اما. اما ڇا ٿيو آ اما کي ها ڇا ٿيو آ او ڀيڻ اما کي ڇا ٿيو آ. ڇا ٿيو آ امان کي؟ امان، امان کي ڇا ٿيو آ ٻڌاء؟ امان مون کي پينسل ۾ کپائڻ ٿي چاهي. ڇا؟ ڇا؟ امان ڀوري سان گڏ مون کي پينسل ۾ کپائڻ ٿي چاهي. نه چاچي جو مٿو ان ڀوري خراب ڪيو آهي. ڀوري کي مرڻو ئي پوندو ادا. توکان ڪا غلطي ته نه ٿي آ ڀيڻ منهنجي؟ نه ادا، مون کان ڪا غلطي ناهي ٿي، منهنجو يقين ڪر منهنجا ڀاء مون کان ڪا غلطي ناهي ٿي. مراد، حميرا منهنجي ڳالهه کي غور سان ٻڌو. ڀيڻ پهريون تون ٻڌ. ادي مان تنهنجو ڀاء ويٺو آهيان نه، تون ڇو ٿي روئين؟ ها؟ مري ويو آهيان ڪو مان تنهنجو ڀاء؟ جيئرو آهيان، اڃا موجود آهيان. اول ته اهڙي ڪا ڳالهه نه ٿيندي. جيڪڏهن امان ڪو اهڙو ڪم ڪيو به نه منهنجي ڀيڻ، پاڻ ئي ڀاء تنهنجو منهن ڏيندو. ۽ ها مراد! ڇا ٿو سمجهائڻ چاهين اسان کي تون؟ ڀوري کي ان ڳالهه جي حرڪت جي توکي سزا ڏيڻي پوندي. بابا ڏينداسين، ضرور ڏينداسين. ڀورو اصل ڀور ڀور ٿي ويندو. پر ٻيلي ٿورو خيال ڪيو. امان جو مائٽ آ ادا، ٿورو طريقي ڪار سان هلڻو پوندو. ادا جلدي ڪجهه ڪر نه ته مان پنهنجو پاڻ کي ماري ڇڏيندس ادا. ڪهڙي آ ادي ڪهڙيون ڳالهيون ٿي ڪرين، جڏهن مان چيم ته مان ويٺو آهيان ڀيڻ، پوء ان ۾ پاڻ کي مارڻ جي اهڙي ڳالهيون ڪرڻ جي ڪهڙي ضرورت هئي توکي. ٺيڪ آ تون جيئن چوندين اسان تيئن ڪنداسين، پر هڪڙي ڳالهه ٻڌ. ڀورو هن گهر ۾ وري نه ايندو. پٽ، مون کي توهان وڏو سمجهندا آهيو نه؟ آهين تون اسان جو وڏو. بابا، جيڪڏهن آهيان وڏو ته منهنجي ڳالهه کي سمجهو، مون کي طريقي سان هلڻ ڏيو، تڪڙ نه ڪبي آهي ڪنهن ڪم ۾. يار، توهان کي منهنجي به طبيعت جي خبر آهي. هوء ماء آ، هيء ڀيڻ آ. رهيو ڀورو، چيم ته ڀوري کي ڀور ڀور ڪنداسين، ڇڏينداسين ته ڪونه يار. حميرا، تون منهنجي سوٽ نه. پر تون منهنجي مڱ به آهين. الله سائين مون کي طاقت به ڏني آهي ته غيرت به ڏني آهي. اهي هٿ وڍي وجهندم جيڪي تو طرف وڌندا. ٺيڪ آهي تون هان ان لاء مان ويٺو آهيان. ادا، پنهنجي پٽڪي ۾ مان ته توکان ماني به نه پڇي. ماني کائيندين؟ ڀيڻ اها ته بعد ۾ کاوان، هيء الائي ڪڏهن جي بچيل پئي آهي. هيء کڻي رک، باقي منهنجي جيڪا ماني ڪئي اٿئي، ڍڪي رک، مان پاڻهي کڻي کائيندوسانء. سهڻا سائين، حميرا نظر نٿي اچي، ڪاڏي وئي آ؟ ڀورا، مان توکي جهليو آهي نه، تون حميري جو نالو نه کڻندو ڪر منهنجي سامهون. اوهو سهڻا سائين، ايڏي ڪاوڙ نه ڪر. مان ان جي ڪري پڇانء ٿو ته هڪ وڏي راز جي ڳالهه توکي ٻڌائڻ وارو آهيان، جيڪڏهن ٻڌي وٺين ته پوء؟ تون ڳالهيون ئي اهڙي ڪندو آهين. ٻڌاء ڪهڙي ڳالهه آ؟ ٻڌندينء ته هانء ٺري پوندئي، هانء ٺري پوندئي. سچي ڪهڙي ڳالهه آ؟ ٻڌاء به کڻي هاڻي. منهنجي گجر، منهنجي گجر. تنهنجي پريشانيء جو حل مراد سمجهه ته ان جو ڪم هاڻي ٿيڻ وارو آ. سچي، سچي چئي رهيو آهين نه؟ هاء، اها ته منهنجي دل جي حسرت پوري ٿي ويندي. اڄ مان ايڏي خوش آهيان، ايڏي خوش آهيان جو پڇ ئي نه مون کان. ٻڌاء به هاڻي کڻي ڇا ڪيو اٿئي؟ ڪنور تي ڪر سڄو ڪم. وري اهو ئي ڳجهارتون، وري اهو ئي ڳجهارتون. سهڻا سائين، نه ٿي سمجهين، ڪو ڏسي وٺي نه. ۽ مان چوان ٿي ته مون کي 5 لک ملن ته مان پنهنجو نئون گهر ٺارايان ۽ تون آهين ته اڃا الائي ڪهڙي چڪرن ۾ آهين. او چري نه 5 لکن جي تو ڳالهه ڪيائين، 5 لکن جي. نئون گهر ڇا محلن ۾ رهندينء تون محلن ۾. تڏهن ته چوانء ٿو ته اهو ڪم کي ٺاهه. بس مراد جو ڪم ٿيڻ وارو آ بس. ٺاهيان مان چوان ٿي توکي توکي ٺاهڻو آ نه ڪم کي. تون هن کي تپاء، تنگ ڪريس، ڪٽيس، ماريس. اڃا ڇا ڪيانس نڀاڳيء سان. ٺيڪ آهي، مان پنهنجي دوست کي ڏسان ٿو. اڄ ئي چوانس ٿو ته مراد کي ختم ڪر. بس نه؟ ها، جلد ۾ جلد اهو ڪم ڪر. هي منهنجا 5 لک. ٺيڪ آهي؟ ها ٺيڪ آ ٺيڪ آ. اڙي تون هتي؟ تون اڙي هتي اسان جي گهر ۾ ڇو ايندو آن؟ ها؟ هن مهانڊي جو گهر، اڙي تون شورو ڇنو، اڙي نه تنهنجو پيء، نه تنهنجي ماء، نه تنهنجي ڀيڻ، نه وري ڪو تنهنجو ڀاء، اڙي تون پن سن جو ٽڪر کائي ٿيو آ وڏو، هليو آ منهنجو گهر، منهنجو گهر، هن معتبر جو گهر. بس! چپ! لوفر ڪنهن جاء جا. مون کي صرف اهو ٻڌاء ته تون هتي ايندو ڇو آهين؟ پليٽون چٽڻ؟ ها؟ هي گهر منهنجو آهي، منهنجو! هن گهر مان هاڻ جو هاڻ گم ڪر پنهنجي اها منو شڪل، هل! مراد! هي گهر منهنجو آهي، منهنجو آهي، جيئن مان چاهيندس اونئين ئي ٿيندو. تون جنھن پيرن سان آيو آهين نه، انھن پيرن سان واپس هليو وڃ. هل نڪر هتان. اڙي نه ٻڌئي ڇا؟ ها؟ ٻوڙو آهين، ڪنن تي تاڙيون اچي ويون ٿي. ها؟ ماٽياڻي ڇا چيو؟ نڪر، نڪر هاڻي، نڪر. اڙي ڏسين ڇا ٿو، نڪر. توکي ته مان ٺاهي ڏسان ٿو. پهريون هن منوس سان منهن ڏيان. اڙي او نام نهاد شهر جا بدنام غنڊا، هتون نڪرين ٿو يا اڃا به ذليل خوار ڪيانء؟ جي نه نڪرندين ته اهڙو بڇڙو ڪندومانء. سمجهه منهنجي ڳالهه کي، عزت سان هتون هليو وڃ، نه ته. نه ته؟ ها، نه ته ڇا ڪندين؟ ماريندين؟ اچ مار، مار، اچ مار، مار، بيٺو آهيان گهر ۾، مار. اڙي ڇو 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 ٿو وڙهين منهنجي مراد سان ها؟ ها؟ تنهنجو مراد؟ تنهنجو ڪم نه وڃي اسان مردن جي وچ ۾، تون چپ ڪري ويهي رهه. مان چوانء ٿي ته بڪواس بند ڪر، ڪٿي ائين نه ٿئي ته هتان تنهنجو لاش وڃي. ڇا ٻڪري وري ان جي مي مي مي. لڳي ٿو ته مراد سان گڏ توکي به ختم ڪرڻو پوندو. ڪير جيئندو ۽ ڪير مرندو ان جي خبر هاڻي پئجي ويندي. تو منهنجو گريبان پڪڙيو آ. ها؟ ڀوري جو. وايون بتال ٿي وئي نه. ها؟ هڪ لاوارث ڇورو ڇنو پرائي ٽڪرن تي پلجڻ وارو اڄ بغير ڪلمي جي مرندو يا ڪلمو پڙهندي پر ڪلمو.